You are fine. Assalamu alaikum. उम्मीद की तो जोड़ वश बे. A true brother is earning a haram. दो ब्रात haram कमाई करने गए. One halal यक्के halal कमाई करने गए. यक्के jobless से माना शा यार नौकरी नहीं इसती. तो ये joint family. बराते लोगी पर हमी बराते समझना कर रहा महरम नहीं आई समझना तनिंदा वरक जायज़ वरक हर एक बराते होती जना होती लोग तो का नान हुआ भी हयाइया मना बच्चारी नहीं परचक हलाल इन जैसे तो का रोगा है ओदा करोड़ हराम आएगा इनको बल बीमारी दर बीमारी फेदागा भी हयाई और मन कसरत जान बूझकर कसरत नुकसान रसेन था और मन और मनी मर्द जो असने खुश न आई मर्द समझना नाफरमान है नमाज न कम बाद ये तलकीन बिका ये बुशी गो अगर बिल फर्ज नमाज न कम उड़े जने जन्नत अर्श है व रिदा नफ्सी व मिदाद कलिमाती सुबहानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर सुबहानल्लाह व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह गुस्सैयत औद बिल्लाह वजद सवाल है सवाल मनजनी बराती के गुहारी के मिसरे ईमेल यतका जो सवाल अच्छे मालूम भी कि बराती गुहारी सवाल हैं लिखते अस्सलाम वालेकुम आई होप यू आर फाइन अस्सलाम वालेकुम उम्मीद की तो जोड़ वश बे आई लिखता कि आई हैव अ क्वेश्चन दैट अ जॉइंट फैमिली और में एक सवाल है सवाल कि एक जॉइंट फैमिली बारह हैं चार ब्रात हम आ ट्रू ब्रदर इज़ अर्निंग हराम दो ब्रात हराम कमाई करने गए वन हलाल यक्के हलाल कमाई करने गए यक्के जॉबलेस से माना शा यार नौकरी नहीं इसती तो ये जॉइंट फैमिली तो कायम ये जानी खुशी कि मनी जिंद गुहार को शगाएं मनी जिंद राज़ी नहीं कि माँ ये फैमिली तो का बिनंदी कि दो हराम कमाई या के हलाल कमाई या केरा नौकरी नहीं इसते भले मड़ी मर्द मन जोर कर गाएं कि तो हमें जॉइंट फैमिली तो का मेहनत तो इस्लामी रू अच्छी उसी जनेन ओली गपशे जॉइंट फैमिली है जॉइंट फैमिली बारे भी कम बारे शराय पे कहाँ दुमिशे हलाल और हराम दो लोड़ा वरक बह गए तो जनीन चिप कहीं बार है जी मोहतरम यक्के में जॉइंट फैमिली समझना कि मजबूरी हालत है कि यक्किया समझना गुंजाइश ने चार बरात यक्के लोग तो काया लोग फिते के मसला और रास्ता पर मीरास तरफा या के दरो होर बितंत यक लोग ये ज़रूरत है भले इदा हम शरीयत फदा उसूलेर कुता समझना कि ए बराते लोगी पर हमी बराते समझना कर रहा महरम नहीं आई समझना तन्हाइया गुमाई मुलाकात कुतना का आई दिमा बगैर पर्दा शुद कुतना का समझते ना और एक दरो होरा निंदन तो नान वरा ये हम जायज़ नहीं बायदे जने आदम हो एक जगह बनिंदा नान बोरा मर्दे एक कर नान बोरा एक नहीं कि दोस्तिन जानो मर्द रो और किसी होरा निंदन तो कंदन तो वरा ये सही तरीके नहीं इस्लामी चीज़ा मना का अलबत्ता जो यकीन लोग तो काया जने दरो वद मोता दुख सिच वगैरह वद मोता निंदन तो वरग वरा ये जायज़ है बरात वद मोता निंदा वरग जायज़ वरा हर एक बराती होती जना होती लोग तो का नान हुआ समझे ना भले एक अगर हर्चा ए बरात के शी जनेन उसी के समझे ना अगर शी जंदे होती मर्द हर्चा गोनेंगो तो ये होती हर्चे सरा होती समझे ना हर्चा वारतेंगो अलग पे क्या उतरा अलग कहीं अगर हो रंगो भले इसी हो रंगो पर शी हलालेंगो अगर इसी मर्द हराम है तो कहीं शी मर्द हराम तो कहीं बायदे उड़ा मर्द तारे बच्चा रहे बच्चा अल्लाह नबी फरमाए हर आ जिस्म के आ हराम सरा परवरिश हुआ आई दुआ हो कबूल नबी समझे ना आ जन्नता हम नरो हराम है आ जिस्म सरा जन्नत के आ हराम जरिया परवरिश वारते हराम वरग मामूल चीज़ें नहीं समझे ना अल्लाह हलाल अल्लाह ताला फरमाए कुलू हलालन तय्यबन बर हलालें पदा तय्यबें पाकें साफ़ें एक चीज़ें हलाल हैं भले साफ़ नहीं समझे ना आई वरक हम जायज़ नहीं एक चीज़ें साफ़ हैं भले हलाल नहीं आई वरक हो जायज़ नहीं हलाल हम भी साफ़ हम भी और अल्लाह ताला ला यक़बलु इल्ला तय्यबन अल्लाह समझाना बगैर साफ़ें हलाल चीज़ा दिख हरामा कबूल हम न कंगो ये हराम वरग सूद वरग या कि चरसु तर या को हेरोइन बहा कनगो आई कमाई वरग या सिगरेट तंबाक हत्ता सिगरेट तंबाक के बहा कनग ये हराम कमाई ये हरामा समझे ना इशामा वतारा शैता मना फरमाने के लाल क्षमा और अंदाज़ा कुतक मोती हलाल तो का पता हराम शामिल कर गायंगो बल्कि मन हम हलाल काफ़ी हैं और मच अल्लाह तरसा वती हलाल दंदाया देमा बरा इंशाल्लाह तो का हमिंचो बरकत मान भी हराम जरिया का मैं चाहे करोड़ कमाए न गाया भले हलाल जरिया का मैं हज़ार कमाए न गाया ये हज़ार तो का अल्लाह ताला मनी हमिंचो बरकत मान का ची बीमारियाँ मना बच्चारी नहीं ची मुसीबत मना बच्चारी नहीं ची भी हयाइया मना बच्चारी नहीं परचक हलाल में जैसे तो का रो गाएँ ओदा करोड़ानी करोड़ हराम आएगा भले बीमारी दर बीमारी फेदागा भी हयाई लोग तो का सुकून व आराम ने परेशानी तो काएँ बड़ी मुसीबतें जंजाल के ज़र फजूल रो गाएंगो ये हमें हराम कमाई सबब बायद मुसलमान का मुसलमान ये अल्लाह ताला ये हरामा बच्चे के हुक्मा दिए गाएंगो सूद मवर
سمجھے نا دیگر مالا لا تاکلوا اموالکم بینکم بالباطل یکی دھم یہ بالا باطلیں طریقہ مور دوزی مکان ادھر حرام مالا یکی دھم یہ دھوکہ مدے سے تجارت تو کا سمجھے نا تو بہا کنگا ای آپ سمجھے نا ما نلکہ آپ ماں کتگ پتہ پیک کتگ بھائی کنا بس آپ میں مسافی آپ یہ حرام ہے ان دھوکہ دیے گا آئیں گو سمجھے نا یہ زار فرما مصیبتی بھی قیامت ہے منی سمجھے نا بائدیں کہ ماں پا گاڑی سمجھے نا چیزیں من ضرورتا پا 1000 ریالہ مثلا قسم ورک میں پا 2000 ریالہ ضرورتا عالم 1000 ضرورتا یہ قسم ورک یہ پدا یہ دھوکہ دیا کہ ادھر حرام ہے اشتو کا برکت ہم مان نبی ترا سکون ہم نہ رسیگوں ترا فائدے ہم نہ رسیگوں بلی زرت ہو گئے ترا ترا فائدے نہ دیاں گو یہ معمول چیز نہ مائے مسلمان شاہ معمول چیزیں سمجھے بائدے مسلمان چی حرامہ و ترا بائی کارڈ بکم اور یہ گہار کہ اگر ہوتی مردہ گوشی کہ تی فیملی ورق حرامہ اور ترا و ترا ہر چی نیستیں تو سمجھن ہمانی ہر چی سرائے یا تو حرام ورگ آئے گو مان نلوٹا حرام برا ما چیزا در کایا سمجھے نا باید شی مرد و ہم حرام آپ راتا ہوں شی حرام آیا لبی دے سمجھے نا البتہ اگر مشترکہ حلال و حرام ہو رہا حلال ہو کمائے گا حرام ہو کمائے نگائیں گو اے ماسیہ اللہ تعالیٰ جست نہ کم پرچہ کہ ہم حلال نیت تک وہاں ہو رہیں گو اسی چونکہ مستر مرد ہیں کیا مت اللہ تعالیٰ شی مردہ جست کا بولے مردہ ہوتی ہے بگشی اگر مرد حبر زو شر رہیں اگر نزو سمجھے نا حلال ہو رہیں گو مشترکیں گو تو گنجائش ہے کہ اللہ تعالیٰ شیعہ معاف بکا یعنی مجبوری حالت ہے جی مجبوری حالت ہے ٹھیک ہے وجہ پدا میں گوار ایک سوال ہے یہ سوال گوار یہ اٹھتا کہ آئی ڈو مائی پریئر موتی جو اس سے نمازاں تیم بس روانی آئی ریڈ دعا من دعا بھی کنی اور من کثرت جان بوجھ کر کثرت نقصان نہ رسین تھا اور من اور منی مرد جو اس نے خوش نہ ہوں ما یکی دمی اسرا کوکار کنا اور تی چکان اسرا بھی کوکار کنا بلے میں لوگوں تو کا امن نیستیں پیس نیستیں امن نیستیں تو موتی لوگا بھی کارا سخت بزی ہوں مطلب بزی بھی کنی پدا بھی ذہنتوں کا سکون نیستیں اسی وجہ چی شی وجہ وقت اللہ بکنا کمان نماز ہو کنا جاؤ روچہ ہو دارا کسر تکلیف نقصان ہو نہ دیا مرد خدمت کنا مرد ہمونی خدمت کنا پدا مواد موتا مڑے کوکار کنے جاؤ کوکار کنے بائدیں کہ یکی ہمشنگ انسان تو کا جذباتی ہم نفسیاتی چیزیں سمجھانا چیز ہستا تو یکی انسان ہوتی ہم نفسیات ہم صحیح بکنگو سمجھتے نا اترا جذباتی میں بنائیں اللہ نے فرمائیں لا تغضب غصے تو کم آئے سمجھانا یکی دھومی غلطی بھی چیزیں خراب ہو پیال ایک آپ تیرانی حرابو لوگ صفا نبو مرد بائدیں آ چیزا بکن جانین ما کفی بیر سمجھے نا جانین کاری گندی مرد حراب کتا جانین فدائی شر بکن تو مردہ کفگ موقع مدائیں بعد موتا بلے یہ سوال تو کہ وجہ اسی نہ لکھتا کہ وی اسی لکھتا کہ آئی ڈو مائی پریئر ماں وتی نمازاں کنی ماں دعا کنی اور من کسر نقصان رسینتا ہے صرف وتی ذکر ہے بت کا اسی مرد جو اس نے دین سر پابند نہیں بت کت کا مرد دین سر پابند نہیں ہم سکون لوگ تو کا چست بھی چاہو سمجھے نا مرد و جنین دوئے نے کو سال ہے بیوہ اڑا لوگ سمجھے نا اللہ ہے یکبلا ہیں لوگی بھی تو اے جن آدم اگر آئی مرد سمجھے نا نافرمان ہے نماز نکم بائدیں یہ تلقین بکن یہ بوشی گوں اگر بیل فرض نماز نکم اڑا جن آدم اترا جدا بکن چکا اڑا نماز نکم کفر تو کا داخل بھی مسلمانی کو شک نبی سمجھے نا باوجود سمجھانے گا ہوتی آئی ماتفتہ موشی آئی مردمہ موشی باوجود سمجھانے گا نماز نکم اڑا یہ جن آدم اترا چاہیے جدا بکن بلے اگر نماز کم اور دگ گناہ تو کا ملوث ہیں اڑا ای جن آدم صبر بکن چھ اللہ دعا بلوٹے اللہ منی عزت فردیا بکن وہ صبر آگوں آئیے سمجھانا انشاء اللہ تعالیٰ بعض عزتاں چک بی بی آسیہ فرعون لوگ تو کا صبر کو سمجھتے نا اور بعض سمجھانا نیکی مردماں بدین لوگان تو کا صبر کتا ہانی ظلم و تشددان تو کا اللہ نا اجر عظیم داتا تو یکی صبر بکن یکی اللہ ذکر اللہ بذکر اللہ تطمئن القلوب سمجھے نا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ما کو پریشان ہوتے ہیں مسالان تو کا گڑا ما اللہ ذکر شروع کو نماز شروع کو واستعینوا بالصبر والصلاۃ کہ اللہ مدد بھی کرے گو صبرہ یعنی مصیبتی لوگ تو کا ہنستے ہیں صبر بکنا اور نماز بوانا اللہ کر رہا سمجھے نا اور ذکر بکنا سمجھے نا پریشانی کایا سبحان اللہ سبحوا بکرۃ وعشیہ سو بیگا سبحان اللہ عدد خلقہ وزنت عرشہ ورضا نفسہ ومداد کلماتہ سبحان اللہ وبحمدہ عدد خلقہ وزنت عرشہ ورضا نفسہ ومداد کلماتہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم لا حول ولا قوة الا باللہ لا حول ولا قوة الا باللہ غصیت
اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ چ پناہ بلوٹی صبر بکن گندی منائدہ مرد سمجھنا طبیعت خراب ہے اور تکاریہ اتر مشغول بکن ذکر شروع بکن تکاریہ تاک مرد فدا ٹنڈا بھی ہمیں بڑا صبر اگوں تر بغازی نہیں بولے اگر مرد نماز نہ کھاں آئیے باید نماز تلقین بکن اگر حرام آرگاں آئی لوگ تو کا حرام سمجھنا مواردوں کی پتہ حرام آئیے سمجھنا آئی نماز قبول نہ باید آئیے برو کی سمجھنا متی حرام نورانگو ما چوتی ماتا بلوٹانی چوتی فتا چوتی براتی ایک منع شما بدے ماشی حرام نورانگو پرچہ کا مجبور ہیں اگر پزور سمجھنا اللہ تعالیٰ قیامتہ مردہ جست کام پرچہ جن آدمی شی ہرچہ ہمائی سرائیں مرد سرائیں سمجھنا کہ مرد شی حرام وارینی مجبور ہیں یہ بیچارک دست نہ رسید ایک چیز یا تو قیامتہ اللہ تعالیٰ مردہ جست کام تو پرچہ حرام انکار کو تگا یہ معمول چیز نہ ما قیامتہ اللہ پیجدارہ کو جواب دے گا اللہ تعالیٰ فرمانی افحسبتم اننا خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون آیا شما ہمیں سمجھے کہ ما وسریں ما ہوتی مرضیہ شما من طرفہ واپس نوے شما وسر نہ ہے شما ابری واپس بے تو اگر مننے نہ مننے ترا سمجھنا ایمان ہا نے تو مزن ہے عہدہ داری ہے اور ترا طاقتورے سمجھے تئی طاقت ختم بھی تئی جوانی ختم بھی تئی مال ختم بھی تئی زندگی ختم بھی تو منی کر رہا کائے پتہ من ترا درستین جوستان کنا کہ تو منی خلاف ورزی کنا اللہ خلاف ورزی ہے یہ زمین خدا ہے گئے خدا زمین سربراہ اللہ خلاف ورزی کنا آسان نہ ہے سمجھے نا یہ دا کم کہ انسان مسلمان پتہ سوچا گلو ٹھیک میں وسر نہ میں ایک پابندیاں تو ترک وسر سمجھے اللہ تعالیٰ فرمانی من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ارکسا کتی رب ملاقات ایمان و یقین ہار امید کا شیوڑا نیک صالح عمل بکا ولا یشرک بعبادت ربی احدا اللہ دی کسا شریک مکا تو یہ چیز مارا چارگ لوٹا سمجھے نا جن آدم نمازی دیندار سمجھے نا چکانی کی خدمتہ کا نگائیں آگوڑا سکون سمجھنا اللہ نبی فرمائے پریشانی وقت مردوں حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت هو رب العرش العظیم حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت هو رب العرش العظیم بار بار ہمیں ذکرہ بکن گون دل ایمان و یقینہ گون ہمیں اڑا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے ذکرہ گون انشاءاللہ اللہ تعالیٰ آئیے حالات صحیح کران بھی تو شر بھی و دل اطمینان نصیب ہے انشاءاللہ مہربانی ہو جائے مہربانی جزائے خیر بدم اور مہربانی اللہ شاہ جزائے خیر بدم السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ